رسالة عظيمة وقربة جليلة بدأها سبحانه بنفسه الكريمة وثنى بملائكته المسبحة بقدسه وأمر بها المؤمنين بخلقه. فمن حبه سبحانه لنبيه قرن طاعته بطاعته وحبه باتباعه وذكره بذكره، فلا يذكر الله جل جلاله إلا ويذكر معه رسوله صلى الله عليه وسلم. قال ابن عباس رضي الله عنهما: الله أكبر الله أكبر محمد صلى الله عليه وسلم. و بسم الله الها تیز کن تیغ زبانم را، و بسم الله الها تیز کن تیغ زبانم را، برحمان و رحیم نصرت قرین گردان دهانم را. بخوانم من آیت از مغز جانم، برای آن خدای مهربانم. سبحان الله به هر دمم یار توی، سبحان الله کشایشی کار توی، سبحان الله به عزتی کل فیکون، سبحان الله مرادی همین جماعت مسلمین را حاصل کن برحمتک یا ارحم الراحمین. ای خدا